اچ ملدیاں پئن۔ ہیں تھاں تے میرے نبی دی اماں آمنہ سئیݨ دی مزار مبارک ہے، جیکوں مقام ابوا سݙیا ویندا ہے۔ حضور دی اماں سئیݨ ہتھ دے اندر ڳٹھڑی ہے، بائیں ہتھ وچ میرے نبی دی انگل پکڑی ہوئی ہے۔ حضور اپݨی اماں نال خراماں خراماں چلدے ویندے ہن۔ مقام ابوا آ ڳیا ہے۔ شالا جیویں او میرا نینگر بھرا وا، بڑی سوہݨی آپریٹنگ کریندا پئیں، اپݨے ساؤنڈ دی اللہ برکتاں پاوی۔ لوگو، جیں ویلے حضور دی اماں انہیں پہاڑیں دے دامن چ آئی ہے، بی بی ٻہہ ڳئی ہے ریت تے، بی بی ٻہہ ڳئی ہے پتھریلی زمین تے، اتے ایویں ڳٹھڑی تلے رکھی ہے، انگل پتر دی چھوڑ ݙتی ہے، اتے ایویں زمین دے اتے لیٹ ڳئی ہے، پتھریلی زمین ہئی۔ سرہاندی میری سئیݨ نے ڳٹھڑی کپڑیاں آلی رکھی ہے چا، اکھاں بند تھی ڳئیاں ہن۔ میرا مدنی اپݨی اماں دے پاسے کول ٻہہ ڳئے۔ کجھ ساہ گھنݨ توں بعد حضور نے اپݨی اماں کوں آواز ݙئی ہے، اماں! ماں اکھ نہیں کھولی۔ حضور اماں دے قدمین دے کول ڳئے۔ میرے نبی نے اپݨی اماں دے قدماں تے بوسے ݙتے۔ حضور نے اپݨی اماں کوں سݙ ماری ہے، لیکن ماں نہیں ٻولی۔ میرا نبی روندا ہویا اٹھیا ہے، بچپن ہا۔ حضور سرہاندی کنے آ ڳئے اتے آ کے اپݨی اماں دے چہرے تے، پیشانی تے بوسہ ݙتا نے، سݙ مارے نے، اماں! ماں نہیں ٻولی۔ میں قربان ونڄاں، مقام ابوا کنے ٻاہر پہاڑیاں دے کول میرے نبی نے رو تے آسمان دنیا دو ݙٹھا ہے۔ معلوم تھیا، رب کنے منگݨ دا کوئی ویلا کائنی ہوندا۔ جیڑھے ویلے تیݙا دل چاہوے، وضو بݨا چا، سر جھکا چا، ہتھ چا چا، منگݨ تیݙا کم ہے۔ تیݙے منگݨ دے اندر دیر تھی سڳدی ہے، اوندی عطا وچ کوئی دیر ہوندی وی کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ، بہت اچھا۔ جے جاڳدے ہو تاں آکھو چا ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرے جتنی مہربان ٻیٹھے ہوئے، شالا تہاݙیاں سرداریاں بھائی قائم رہون۔ اپݨی زبان کوں رب دے ذکر کنے پیارا نہ کرو، مل کے آکھو چا ذرا سبحان اللہ۔ بی بی آمنہ سئیݨ دے کول حضور آواز لیندے رہ ڳئے، اماں نہ ٻولی۔ ٻاہر آئے، امام الانبیاء روئیں ہوئیں عرض کریندن، اللہ، توں آسماناں دا خدا ہیں، اے میرے زمین دا خدا ہے۔ اللہ، منت لا چا، میرا اتھاں کوئی کائے نہیں، نہ کوئی بھرا میرے رلے ہے، نہ میکوں کوئی بھرا ݙتا۔ اللہ، میرے چاچے وی کائے نہیں، میرے ماموں وی کائے نہیں۔ اللہ، میری چھوٹی عمر ہے، پہاڑیں دا دامن ہے، میرا اللہ، اماں دا آسرا گھن کے ٹردا پیا ہامی۔ اللہ، اماں آمنہ سئیݨ دے بارے عرض کریندے میرا نبی، اللہ ڄاݨدا ہے میری اماں دی کیفیت ایویں کیوں تھی ڳئی ہے۔ اللہ، منت لا چا، میرا دنیا وچ ٻیا تاں کوئی کائے نہیں، آسرا ہکو ماں دا آسرا ہے۔ تیرا آسرا تاں ٻہوں وݙا ہے، لیکن روئے زمین تے صرف اماں دا آسرا ہے پیا۔ جیڑھے ویلے میرے نبی نے رو کے فریاد کیتی ہے، اللہ، میری اماں کوں سکھ عطا فرما چا، میرے نال ٻولے چا۔ اللہ، کافی ٹائم میں طائف دی زمین تے گزار کے آیا۔ اللہ، میں دنیا تے جلوہ گر تھیاں، میکوں مسافری مل ڳئی ہے۔ درِ یتیم دی عمر چھوٹی ہے۔ میرا نبی قبلہ مفتی صاحب مقام ابوا پہاڑیں دے دامن کنے ٻاہر آ تے جنگلاٹھے ایریے وچ روندا کھڑا ہے۔ اللہ، میرا کوئی کائے نہیں۔ اللہ، مسافری وی نال ہے۔ میرا اللہ، میں مسافر وی نال ہاں، میں پردیسی وی نال ہاں۔ میرا اللہ، ویلا اپݨی اماں دے نال ٻولݨ دا آیا ہے، اماں دی گود وچ ٻہݨ دا ویلا آیا ہے۔ ہݨ میری سوہݨی اماں آمنہ میرے نال نہیں الیندی۔ اللہ، منت لا چا، رخصتی دا ویلا آ ڳیا ہے، تہاݙی اماں دی روانگی دا ویلا آ ڳیا ہے۔ جیڑھے ویلے میرے آقا نے سݨیا ہے، حضور خاموشی نال روندے رہ ڳئے۔ میرے نبی نے اپݨی اماں واسطے دعا منگی ہے۔ لوگو، میری سیݨ دی مزار مقام ابوا تے بݨ ڳئی ہے۔ شام دا ویلا تھیا ہے، توجہ میرے ول فرماؤ، سامان آندا پئے، 10 دا حکم، 10 لائٹ ختم ہو ونڄݨا ہے انشاءاللہ۔ چند گھڑیاں میں موضوع پورا نہیں کر سڳدا۔ اڄ تاں اساں ماں کوں ݙیکھݨ ہی گوارا نہیں کریندے، اڄ اساں ماں نال الاوݨ ہی گوارا نہیں کریندے۔ پچھو میݙے انہیں بھراویں کنے، لوگو، جنہیں دے گھر وچوں اڄ رحمت ٹری ڳئی ہے۔ پچھو انہیں کنے جنہیں کوں سݙ ماں مریندی ہئی، اتے کنے وچ مٹھی ٻولی ماں دی آندی ہئی۔ اڄ او ٻولی آوݨ بند تھی ڳئی ہے۔ اڄ ماں دی ممتا کنے محروم تھی ڳئے۔ اڄ پچھو انہاں کنے جو ماں دی چھاں کیݙی وݙی عظیم ہوندی ہے۔ لیکن مہربانو، معاشرے دا باب کھلیا ہے، میں نہ پڑھدا۔ عرض کراں، جیڑھے ویلے پھپھی اماں سیدہ صفیہ پاک نے میرے نبی پاک کوں آ کے آکھیا ہے، آہدے، اٹھو بیٹا، واپس وطن ڄلدے ہیں۔ میرے نبی دے اکھاں وچوں نیر لڑھ ڳئے، رو کے جواب ݙتے نے، آہدے، اماں، میرا وطن او ہے جتھاں میری اماں قیام پذیر ہے، اٹھو گھر ڄلدے ہیں۔ میرے آقا نے رو کے فرمائے، میرا گھر ایہو ہے جیڑھے گھر وچ میری اماں مقیم تھی ڳئی ہے۔ لوگو، نبی کوں اتنا پیار ہے اپݨی ماں نال۔ آخری بات، حضرت علقمہ حضور دا صحابی ہے، جے جاڳدے ٻیٹھے ہو تاں مل کے آکھو چا ذرا سبحان۔ کائنات دا رب تہاݙے اتے راضی ہووے۔ حضور دا ہک غلام ہے، صحابی رسول ہے، جیندا ناں علقمہ ہے۔ بڑا مشہور واقعہ ہے۔ علقمہ دے آخری لمحات، صحابی رسول اونکوں سݙیا ویندے جیڑھا سوہݨے نبی دی زیارت کرے تے حضور دا کلمہ ہی رلے چا پڑھے۔ مل کے آکھو چا ذرا سبحان اللہ۔ تہاݙی داد سبحان اللہ کوں لڳ نظر ڳئی ہے، نظر بٹو دا علاج ہے، اپݨے دل نال آکھو چا ذرا سبحان اللہ۔ حضور دی زیارت ہی کریندے، حضور دے رلے وقت ہی گزریندے، امام الانبیاء دے رلے نماز وی پڑھدے۔ لیکن ویلا جݙݨ آخری آئے، سنگ وچ روح اٹک کے کھڑ ڳئی۔ آوݨے اے ویلا، پیرے اڄ نہ ڳیوسے کل تاں سہی۔ آخر ہک ݙینہہ ساݙا ہی مسجدیں اچ اعلان ہو ویسی۔ وقت ونڄاوݨ کنے بہتر ہے ایں گھڑی کوں غنیمت سمجھ کے سمجھ گھنوں۔ اے موت آخر سر تے سوار ہے۔ اوں کچی سنبھالݨی ہے، او مالک ہے، کئی نہیں پچھ سڳدا، او پکی سنبھالے چا، کوئی نہیں پچھ سڳدا۔ اول چا گھنے، آخر چا گھنے، درمیان چا گھنے، او مالک ہے۔ ہک ݙو ݙینہہ گزرݨ توں بعد لوکاں آ کے آقا دی خدمت وچ عرض کیتی ہے، یا رسول اللہ، علقمہ تہاݙا غلام ہے۔ آقا، روح سنگ وچ اٹک ڳئی، ٻاہر نی آندی، اندر ہی نی ویندی۔ جیندا ہی نی، مکدا ہی نی۔ الصاق بالصاق، پنڈلی نال پنڈلی پیا رگڑیندے، پنی نال پنی پیا رگڑیندے۔ آقا، پاسے پیا پتریندے، اٹھ ٻہندے، ول سم ویندے۔ بے چینی دی کیفیت ہے۔ یا رسول اللہ، اے تاں بیان فرماؤ، ہووے تہاݙا غلام، اوندی حالت اے تھی ونڄے، ول فائدہ تاں نہ آیا غلامی دا، ڄاݨی ڄاݨ میݙے تہاݙے۔ فرمائے، میکوں ہوندے کول گھن ڄلو۔ امام الانبیاء آ ڳئے حذیفہ دے کولوں، حضور نے آ کے سلام کیتا ہے، پچھݨا کیتے نے، اماں، اے تاں ݙسا، ہا تاں ساݙا غلام، اڄ ایندی روح جو سنگ وچ اٹک ڳئی ہے، کیا عمل کریندا ہا؟ اکھاں وچوں نیر لڑدن حذیفہ دے، رو کے آہدی ہے، یا رسول اللہ، میݙے نال بدسلوکی کریندا ہا، یا رسول اللہ، میݙے نال ناانصافی کریندا ہا۔ آقا، میں ٻڈھڑی ماں کوں رویندا ہا۔ جیڑھے ویلے امام الانبیاء نے سݨیا ہے، میرے آقا دے اکھاں وچوں نیر آ ڳئے۔ معلوم تھیا پیو ماں دا بے ادب ہووے، اگر او آخری گھڑی دے وچ دنیا چھوڑیندا پیا ہووے، اوکوں کلمے نے فائدہ اتنا نہیں ݙیوݨا جو حضور دی زیارت وی کریندا ہا، حضور دے رلے نماز وی پڑھدا ہا۔ مردے ویلے نماز نے نہیں چھڑوایا، مردے ویلے علقمہ صحابی کوں کلمے نے نہیں چھڑوایا۔ حضور فرمائے، ایکوں معاف کر ݙے۔ رو کے آہدی ہے، آقا، میݙا ٻہوں دل ݙکھیندا ہا، میں کیویں ایکوں معاف کراں؟ یا رسول اللہ، میں معاف نہیں کریندی۔ حضور نے غلامیں کوں حکم کیتا ہے، ونڄو جنگل توں لکڑیاں کٹھیاں کر آوو۔ آ کے لکڑیاں مکا ݙتوں بعد حضور فرمائے، کڑاہا تیل دا تیار کرو۔ تیار تھی ڳیا ہے تیل دا کڑاہا۔ حضور فرمائے، ایکوں فل جوش ݙیوو، گرم کر ݙیوو۔ تیل گرم تھی ڳیا ہے، ابلدا پئے، بھڑکدا پیا ہے۔ امام الانبیاء نے فرمائے، چا آؤ علقمہ کوں، جیندے جی کوں کڑاہے دے اندر سٹ ݙیوو۔ لوگو، جیڑھے ویلے میرے آقا دا حکم تھیا ہے، علقمہ کوں چا آئے اتے حضور نے فرمائے، سٹ ݙیوو ایکوں۔ لوگو، جیڑھے ویلے حضور نے حکم کیتا ہے، علقمہ دی ٻڈھڑی اماں میرے نبی دے چند قدمیں دے وچ ونڄ ڈھٹھی ہے، کوک بھر کے آہدی ہے، یا رسول اللہ، میں علقمہ پتر کوں معاف کر ݙتا ہے۔ آقا، میں بخش ݙتا ہے۔ میݙے پتر کوں میݙی موجودگی اچ کڑاہے دے اندر نہ سٹاہے۔ ذرا ماں دی وفا تاں ݙیکھو، ماں تیݙے میݙے پیر دا کنڈا لڳا ہی برداشت نہیں کریندی۔ اساں ݙینہہ نال رات ماں کوں رویندے کھڑے ہیں، کیوں رویندے کھڑے ہیں؟ میرے مہربانو، جیڑھے ویلے ماں معاف کیتا ہے، غلام آہدن، ہوں حالت دے وچ علقمہ معافی توں بعد مسکراندا وی نال ڳئے، میݙے محمد دا کلمہ وی نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معلوم تھیا حضور نے جیڑھا درس ݙتا ہے نا، او پیو ماں دی ادب عزت والا ہئی۔ اللہ ساکوں ادب اور عزت دی توفیق عطا فرماوے۔ بات مک ڳئی۔ میں آکھیا 10 وڄے رائٹ، انشاءاللہ ختم شریف۔ موضوع کافی طویل ہے، لیکن وقت کوں ݙیکھ کے آئے ہوئے اپݨے معزز مصروف لمحات